ربي يشوف من حالهم، يديروا لنا الحل. كلنا امل في هذا الشباب. سفيان خوتي، سفيان تواصل معايا، بصح ما راش مليح. معليش ما على باليش، صراحة شرح له بالضبط، هو عارف يحكي لي شا صرا له، بصح اللي نقدر نقول لكم انه ما راهش بخير. بالك لحقوا له، والله ما على بالي. هذه هي المنارة خاوتي، voilà. السلام عليكم جوليا. هي سفيان هو حاول يمرر لي رسائل مشفرة، نتمنى ان شاء الله يكون بخير، نتمنى يطلع معنا خطرة أخرى ونشوفوا سفيان ونحكوا معاه. مسكين اللي هضر معايا وقاعد يقول لي نبغيك غير انت جوهرة تكوني بخير، ردي البال لروحك يا جوهرة، محد سفيان معاك ما تخافيش. ومنا اختي مغربية عندي مشكل في الصوت، على بالي به انا دايما يكون عندي. هاو كما كنت نقول لكم جماعة على سفيان تواصل معايا ويوصيني تهلاي في روحك وردي البال لروحك جوهرة. يعني كان واحد الحديث اللي صراحة زادني ألما على هذا الشيء اللي رانا نحسوه في ظل هذه الظروف اللي رانا نعيشوها، وهذه الجريمة اللي صارت من طرف النظام العسكري الإرهابي المجرم في حق خاوتنا المغاربة مساكين. ها اللي ماتوا هذيك الموتة، والله غير كان قلب وجعني وزاد وجعني على سفيان، لاني مانيش عارفه اش راه صاري له. ان شاء الله ربي يخلصهم. مام الشعب ما شفناش خرج، ما شفناهمش اعتذروا، بالعكس شفنا فرح من طرف وحدين مانيش عارفه كاع على من نصنفهم، والله ما راني عارفه على من نحسبهم. ما جاو بشر، ما جاو حيوانات، ما جاو نساء، ما جاو رجال. يعني اخلاق مش من اخلاق، قلة التربية، واحد قلة دون المستوى. واخا تكون مربي في زريبه كاع مع البهايم ما ديرش هذاك ردة الفعل كيما هكذاك. jamais شفنا حد، jamais شفنا حد يشفى في الموتى. jamais شفنا حد يشفى في الموت حتى شفنا الجزائريين. وين ما كان الرخص، وين ما كانت قلة الأدب، وين ما كانت الأنواع والأشكال تاع الطياحة والسب والشتم، تجبروها عند الجزائريين. اللي حوس يوسخ ودنيه ويوسخ عينيه، يوسخ الافكار تاعو، ويخسر نهار ويدخل اللايفات الجزائرية ويتفرج فيهم. نتمنى تكون واحد المقاطعة كبيرة لللايفات كيما هادو، تكون واحد المقاطعة خوتي، ما تفرجوش فيهم لانها تاثر، يعني تعياو وتصبروا راح تتاثروا وما عندكمش ربح فيهم تفرجوا لهم. سما نتمنى تكون واحد المقاطعة كبيرة من عند المغاربة لهاد اللايفات. حتى واذا كتب ربي ودخلت دير signal وخرج، دير signal حضر لهذاك الحساب ما يزيدش يطلع لك، الله يعاون. وين راكو الاحرار؟ طلعوا معايا البارح الاحرار، عزاو الشعب المغربي ومنا، الله يسهل عليهم مساكين. هذوك خاوتي ويمثلوني وراهم حشمانين من هذا الشيء اللي صرا. بصح الشعب الجزائري ما شفناش خرج، بالعكس شفنا وحدين رخاص مطلعين وحدين رخاصات يقولوا لهم زغرتوا. لا نسا جابرين رجال يحكموهم، ولا دوك الرجال رجال اصلا باه يحكموا النساء. لا اله الا الله محمد رسول الله. نتاسف على بلادي، نتاسف عليه واحد الاسف كبير كبير. بالك المغاربة دفنوا هذوك الشباب تاعهم اللي ماتوا، انا كشغل دفنت معاهم الجزائر، لانه واحد الاحساس حسيته رهيب جدا. jamais ولا كرهت الاصول تاعي كما كرهتها في هذه الحادثة تاع الشباب المغاربة اللي توفاو. jamais ولا استعريت من اصلي حتى لهذه الحادثة هذه اللي كرهت من قلبي، والله العظيم اذا كرهت سوليت باغية غير نرقد باش ما نخممش. والله العظيم نحوس غير نتكا نرقد نغيب ما نزيدش نخمم، لانه هذا الشيء اللي صرا كبير كبير بزاف. يعني واحدين ميتين وحدين طالعين يزغرتوا. على واش تزغرتوا؟ على واش؟ على واش تزغرتوا؟ على واش؟ على واش؟ يعوذ بالله. انا رجعت ال live سياسي وانا جاي نحوس، والله غير قلبي راه معمر يا جماعه، سامحوني. اوف، سامحوني رجعت ال live سياسي، انه هذا هو الموضوع اللي كاين دركا واللي رائج. يعني حاولت نبدل لكم شوية الجو، نبدل شوية المواضيع. والله غالب. جوهرة راهي ما تعرفش التطبع، انا نعرف الطبع، والله العظيم الطبع تاعي يغلب التطبع. يعني ولو نبغي ندس ما نقدش، اللي في قلبي يخرج، اللي في قلبي يخرج. عجبتني حاجة عجبتني، ما عجبتنيش ما عجبتنيش. حرقت في قلبي بزاف على هذو الشباب مساكين اللي راحوا هكذاك ما داروا والو، مساكين الدم تاعهم ما كان في والو. علاش واش انتي عندك قلب؟ لا لا، عندي الريه في بلاصة القلب، عندي الريه في بلاصة القلب، ما عنديش الريه. انت اللي عندك القلب برك، انت اللي طالع تزغرت، انت اللي عندك القلب، انا ما عنديش. نقعدوا شوية هنا جماعة. هذه هي المنارة خاوتي، ما انا اكتشفتها معاكم اول خطره، jamais شفتها. زين الله يبارك. نصور من الفوق. من وين من الفوق جماعة؟ وين الفوق؟ ما كاش الفوق، كان هذيك البلاصة راهم قاعدين فيها الناس. صاي انا بعت على العباد باه نقد نهضر معاكم في خاطري. على بالي الحراك راه في قسنطينه، باتنا ان شاء الله راهم حابين يدخلوا سطيف تاني، ربي يسهل عليهم. جو رائع. ندخل المنارة. من وين دخلوها جماعة؟ هذه بان لي كلشي مغلق. قولوا لي من وين ندخل المنارة يا جماعة، قولوا لي من وين، ما على باليش، ما نعرفش. ديك الدار اللي قدامي ملهيه. ها d'accord. صح هما حبوا يريضوا هادو اللايفات تاع جوهرة من الشارع.